هي ڪهڙو علائقو آ؟ هي جيڪب آباد. هي پاڙو ڪهڙو آ ڙي؟ رڪو ذرا صبر ڪرو. پاڙي جانو ويلو. جاني ويلو. جانو ويلو؟ ها. تون پاڻ ڪير آن؟ مان بروهي. هي ڇا هلائين ٿو؟ مان سمبوسا. هي ڇا آهي نه؟ هي ڇولا. ڇولا؟ ڀائيجان تون غلط ماڻهوء سان اٽڪيو آن، ٿورو سوچي سمجهي ڳالهاء، پهريون پڇا ڪر ته مان ڪير آن؟ هي ڇا آهي؟ هي کٽائي. ها؟ کٽائي آ. هي ڇا جو کٽائي آ؟ هي چمڙي جو. چمڙي جو؟ ها. گهڻو ڪمائيندو آهين روز؟ مان 300 روپيه. 300 روز ڪمائيندو آهين؟ ها. فائدو؟ ها. نفعو. شادي ڪيل آهين؟ ها. گهڻا ٻار ٿي؟ هڪ. سمجھ رهي هو سمجھ رهي هو آپ. توکي فنڊ بنڊ مليو آهي نه؟ نه مليو آهي. ها؟ نه مليو آهي. نه مليو آهي؟ نه. توکي جو اسان هڪڙي ڏينهن وزير اعظم ڪيون تون ڇا ڪندين؟ اي مان هر شيء ماڻهو کي ورهائي ڏيان. ڇا ورهائي ڏيندين؟ پئسا؟ ها. پئسا ڪٿون آڻيندين؟ پئسا باقي مان امير ٿيان پوء الا مان ڪاڏيون کڻي اچان پئسا. توکي. زندگيء جو مقصد ڇا ٿي ڙي؟ هتي ڇو آيو آهين هن دنيا ۾؟ هاڻي هتي اليڪشن ۾ اٿاريو اٿندين اليڪشن ۾؟ ها. ها؟ ها. تون جو کٽي اچين اليڪشن کٽي اچين پوء ڇا ڪندين؟ مان غريب کي ورهائي ڏيان پئسا. روڊ ٺهرائي ڏيندي اسان کي. پئسا پئسا ورهائي نه نه پئسن جي ضرورت ناهي اسان کي روڊ ٺهرائي ڏي بس روڊ نالي. ٿورو مان کلائي ٿو مان. آپ لائيڪ ڪرنا اور ڪمينٽس دينا اور شيئر.